سلام تخطاتلتي هيلن تايمز كما يتخونو انبا أركس لمونا عقمي مهري زبلنا يمدب قريبنا لكم علينا مو كتكاتاتلنا بخبر نعدم دك اسمسان اب اكالات كازلو وصلوا بعسرت حمش جنبوت كلتشين عسران بستيفاني واتسونن كريستين شرنين استتصحفه حد ليتي نابزن نابتن النازركا كتعلبت انت دا حليفكا نتصبحيتو دخم كسمعكا كم اون حيلخا كدخمكا يخليو دك اسمسان نبار صعبين اللو نا امراو كالتكا يدخمو نا اكالاو طعناها دما اب حدغا يأتو سنفلطت نوحد عقن دقاس مس حيالو ناي طعنا صقمات مالت مس كبدت سبنتات حيزو كساب زدخ مسرعه مكلخل حمام اتحاحيزو الله طنق دقاس مسان انتاي مخانو كمون نتوسن اسرارحا سرعته بخمي كم زصلو كتفلط انت دا ادليخا انه طنق دقاس مسان بحصيرو دقاس مسان بقصال دقاس مئباي ወይ ትድቅሰሉ ሰዓታት ካብቲ ንቡር ምስ ዝንክ ማለት እዩ أزوتيركا كاب شوعة ساعات نتاحت مدقاس وعيلو حديرو نمولو أكالات كازتصلو سعبين تعنا كسعب يخليو أزخا بسنكناي مدقاس زنبالوون كخون يخليو لكه كم تسبنتكا بأتخالو متن خعي أير مقبن زدليو دقاسون يدليو أب أوان دقاس أكالاتكا جزارو سيحوي نتي كيميكالاو ميزان دماي ملسو حنقولكا حدش ناي محساب كألت كم زهلوكا زقبر ناي مزكار كألتكا نخحلو زحقزن ونيو أخول دقاس انت زي رغيبكا حنقول كان أكلات كان كم نبر أي عينيو بخلتشن عسرتن استقبر مصنعتتات كم زحبرو ليتي حيدت دقاس مدقاس أقدمكا ناي مومات هقات أميو سخيو دقاس مسان نزز سعب ملكتات زتقالليو أب جزي دخام كاب متن لعل دقاس مسان كم كافين زامسله زنقاق نجرات نتسبنت كه دقاس زدليو نجرات عشيش نخبلو أخو لايكونن كم حق أكواداء ليتم دقاس كم زخبدك كاب مقبار دقاس مسان كقاددو يخليو حضور دقاس مسان نوشت أو سرعة أكلاتك كعناقفو نتي أبلعلي تتقص ناي مجمرتا ملكتات راي زي كونس كابونو لعلون كم تزخليو مأكلاي سرعة متنخا كاندم مجدتات حابريتا أكلات كايو دقاس بقبو نخعي عدلاي كوانتو خنه حضور دقاس مسانجن أكلاتكا مبزحتو جزي حابريتا زلق كلون زعيلون مجدي كأنا أخفو يخليو أب أوان دقاس أب منغو واهيوتات متني نيورون حنقول كازلو منجدتات يفتر أزخا نتي إتمهاركايو حدش حابريتا نخدزكرو يحقزكا دقاس مسان نا أمرغا سلزدخمو حلافنتاتون كفتسم يخليو حدش نجرات نختتكر وي نختمهارون كتسقمكا يخليو اتا أكالاتكا زلقو ملكتاتون كدنقو يخليو بسكز زخا ناب استفالاليو حدقاتات زتقلعكا تخون دق اسمسان نا أمراو كالتكان نسمعتاو كونتات كاون انتخونه بقالتاو مقدي تسألويو زيادة عقل زيبلكا ويتاباي ناي مكيار زنبالو زلكا خوينو كسمعكا يخليو وسانا ناي مقبار مسرحن ناي ممهاز كالتنون كدخمو يخليو دقاس مسان تقصيلو مهتفتاف كتجمر تخليخا دقاس مسان نتوم بايبولار ديسوردر زبال حمام زلوم سباتون كلا علم يخليو كالسنا امراوي حدقاتات كا ازز صعبيو تخص مبال مايكرو دقاس اب موداتون قطر تخص كتبل تخليخا أبز كفلتات زي كيف لتكا نحيدت كاليتات كدقس تخل تخص مبال كاب قطر كوصاي سلازخونه مكينات تزور انت داليخا ازي حدغنيا كخون يخل
ስራሕኻ ምስ ማሽናት ዝተተሓዘ እንተደኣ ኮይኑ እውን ትኽስ ኣብ ትብለሉ ግዜ ኣብ ዓቢ ሓደጋ ክትወድቕ ትኽእል ኢኻ። ንስርዓተ ምክልኻል የዳኽሞ ክድቅስ ከለኻ ስርዓተ ምክልኻል ሕማምካ ከም ፀረ ኣካል ሳይቶኪኒን ዝኣመሰለ ምስ ረኽሲ ዝቃለስ ንጥረ ነገራት የፍሪ። ነዚ ንጥረ ነገራት እዚ ንኽም ባክተርያን ወጻእተኛታት ወረርቲ ንምቕላስ እዩ ዝጠቕመሉ። ገሊእ ሳይቶኪን እውን ንኽድቅስ ይሕግዘካ እዩ። እዚ ኸኣ ንስርዓተ ምክልኻልካ ንኣካላትካ ካብ ሕማም ንኽትከላኸለሉ ዝያዳ ስሉጥ ይገብሮ። ድቃስ ምስኣን ንስርዓተ ምክልኻልካ ሓይሉ ንኸይሃንጽ ይዓግቶ። እኹል ድቃስ እንተዘይረኺብካ ኣካላትካ ነቶም ወረርቲ ክከላኸለሎም ኣይክእልን እዩ። ካብ ሕማም ንኽትሓዊ እውን ነዊሕ ግዜ ክወስደልካ ይኽእል እዩ። ንነዊሕ እዋን ድቃስ ምስኣን ንኸም መለሊተስ ሽኮርያን ሕማም ልብን ዝኣመሰለ ሕዱር ሕማም ከስዕበልካ ይኽእል እዩ። ስርዓተ መስተንፈሲ ኣካላት ኣብ መንጎ ድቃስን ስርዓተ ምስትንፋስ ዘሎ ርክብ ብኽልቲኡ መገድታት እዩ ዝኸይድ። ለይቲ ናይ ምስትንፋስ ፀገም ከጋጥመካ ከሎ ድቃስካ ከቋርፅን ድቃስ ክንክን ይኽእል እዩ። ሙሉእ ለይቲ ክትባራበር ከለኻ ድቃስካ ኣብየካ ይኽእል እዩ። እዚ ኸኣ ነከም ጉንፋዕን ኢንፍሉዌንዛን ዝኣመሰለ ኣብ መስተንፈሲ ኣካላት ዘጋጥም ሕማማት ብዝያዳ ከም እትቃልዕ ክገብረካ ይኽእል እዩ። ድቃስ ምስኣን ነቲ ኣብ መስተንፈሲ ኣካላት ዘጋጥም ከም ሕዱር ሕማም ሳምቦ ዝኣመሰለ ሕማማት እውን ከጋድዶ ይኽእል እዩ። ስርዓተ ምሕቃቅ ምግቢ ድቃስ ምስኣን ኣብ ርእስቲ ካብ መጠን ንላዕሊ ምብላዕን መውስዋስ ኣካላት ዘይምግባርን ካብ መጠን ንላዕሊ ክብደትን ክራሽን ከስዕብ ዝኽእል ካልእ ረቑሒ እዩ። ድቃስ መጠንቲ ንጥሜትን ሙሉእነትን ዝቋጻጸር ሌፕቲንን ግረሊንን ዝበሃል ክልተ ሆርሞናት ይጸልዎ እዩ። ሌፕቲን እኹል መግቢ ከም ዘለካ ንኣእምሮኻ ይነግሮ። እኹል ድቃስ እንተዘይረኺብካ ሓንጎልካ ሌፕቲን ይንኪ፣ ነቲ ሸዋትካ ዝነቓቕሕ ግረሊን ድማ የዕብዮ። እዚ ሆርሞናት እዚ ምሸት መግቢ ምብላዕ ወይ ሓደ ሰብ ምሸት ስለምንታይ ካብ መጠን ላዕሊ ከም ዝበልዕ ክገልጽ ይኽእል እዩ። ድቃስ ምስኣን እውን ኣካላዊ ምውስዋስ ክትገብር ከም ዘይትኽእል ክገብር ይኽእል እዩ። ግዜ እናሓለፈ ምስ ከደ እኹል ካሎሪ ስለ ዘይተንድድ ጭዋዳታት ስለ ዘይትሰርሕን ምንካይ ኣካላዊ ምውስዋስ ክብደት ከም እትውስኽ ክገብረካ ይኽእል እዩ። ድቃስ ምስኣን ንኣካላትካ ድሕሪ ምብላዕካ ዝወሓደ ኢንሱሊን ከም ዝወፅእ ይገብሮ። ኢንሱሊን ካብ ደምካ ዘሎ መጠን ሽኮር ግሉኮስ ንምንካይ ይሕግዝ። ድቃስ ምስኣን ነቲ ኣካላትካ ግሉኮስ ዘለዎ ተጻዋርነት ይንክዮ። ምስ ተጻዋርነት ኢንሱሊን ድማ ይተሓሓዝ። እዚ ዕንቅፋታት እዚ ናብ መልመስቲ ሽኮርያን ክራሽን ክመርሕ ይኽእል እዩ። ስርዓተ ልብን ደምን ድቃስ ነቲ ንልብኻን ንሰራውር ደምካን ጥዕና ከም ዝህልወካ ዝገብር መስርሕ ይጽልዎ እዩ። ገለ ካብዚ መስርሕ እዚ ኸኣ ነቲ ኣብ ደምካ ዘሎ ሽኮርን ጸቕጢ ደምን ነድርን ዝጸሉ እዩ። ኣካላትካ ሰራውር ደምን ልብን ንምሕዋይ ንምጽጋን ካብ ዘለዎም ክእለት እውን ኣገዳሲ ግደ ኣለዎ። እኹል ድቃስ ዘይድቅሱ ሰባት መብዛሕትኡ ግዜ ሕማም ልብን ደምን ናይ ምርካብ ኣጋጣሚ ኣለዎም። ሓደ መጽናዕቲ ከም ዝሕብሮ ውሕድ ድቃስ ዝድቅሱ ሰባት ብድኻም ልብን ወቕዕን ናይ ምትሓዝ ክእለቶም ዓብዪ እዩ። ስርዓተ መትኒ ኢንዶክሪን ምህርቲ ሆርሞን ኣብ ድቃስካ እዩ ዝምርኮስ። ቴስቶሮኒን ንምድላው እንተወሓደ 3 ሰዓት ብዘይ ምቑራጽ ክድቀስ የድልየካ። ሙሉእ ለይቲ ምትንሳእ ንፍረ ሆርሞናት ክትጸልዎ ይኽእል እዩ። እዚ ምኹላፍ እዚ ብፍላይ ኣብ ቆልዕን ኣብ ባፅሕን ንዝፈሪ ሆርሞን ዕቤት እውን ክትጸልዎ ይኽእል እዩ። እዚ ሆርሞናት ኣብ ርእሲ እቲ ካልእ ዕዮ ቤት ጭዋዳት ንምህናጽ ዋህዮታት ኣካላትን ንምጽጋን ይሕግዝ። እቲ ፒቱታሪ ጽኪ ኣብ ነፍሲ ወከፍ መዓልቲ ናይ ዕቤት ሆርሞን የውፅእ።
እኹል ድቃስን ምውስዋስ ኣካላትን ግን ነዚ ሆርሞን እዚ ንምውፃእ ይሕግዝ እዩ። እኹል ድቃስ ብዘይ ምድቃስና ኣብ ጥዕናና ብዙሕ ሽግር ከምፅእ ይኽእል እዩ። እምበኣር ከስኩብራ ተኸታተልትና ንሎም ቀርብና ዝነበርና መደብ ነዚ ይመስል። ኣብ ዝመጽእ ብኻልእ ትሕሶ ክሳብ ንረኸብ ሰሰናይ